السلام عليكم ومرحبا بكم معايا في فيديو جديد. كنتمنى تكونوا في احسن الاحوال ان شاء الله وبخير وعلى خير. اليوم جيت لكم فيديو جديد اللي غادي يكون على كيفاش تاخذ موعد مع الطبيب، سواء باغ تليفون سواء ديبلاصا حتى الكابيني وتاخذ معاهم رونديفو. اللي كانوا بزاف ديال المتتبعين يطلبوا مني هذا الحوار، وان شاء الله غادي نبداو الحوار ديالنا. كنتمنى يعجبكم وكنتمنى تستافدوا منه. حاولوا تطبقوه ملي تبغيو تاخذوا ان رونديفو ولا موعد مع الطبيب. لهذا انا خلي لكم الجمل الاساسيات او الكلمات الاساسيات اللي يمكن لك تاخذ بها اي رونديفو. غنخلي لكم في الاخر الفيديو وغادي نعاود نشرحهم لكم. اللي مهتم بهذا الفيديو يبقى معنا حتى الاخر باذن الله. وعلى بركه الله نبداو الفيديو اللي غيكون ما بين لا سيكريتير اي ان كليون، يعني ان باسيون ان باسيون يعني كتعني مريض. غناخدو كمثال monsieur Collet. Alors la secrétaire. Cabinet de docteur, bonjour. Cabinet de docteur, bonjour. Alors de la monsieur Collet. Bonjour madame, je voudrais prendre un rendez-vous avec le docteur Pierre s'il vous plaît. Bonjour madame, je voudrais prendre un rendez-vous. يعني أنا بغيت ناخد un rendez-vous أو أريد أن أخذ موعد. تعني je voudrais prendre un rendez-vous avec le docteur Pierre، يعني مع الدكتور بيير. s'il vous plaît من فضلك، s'il vous plaît من فضلك. نعودوا الحوار. كابيني الدكتور بونجور، كابيني الدكتور بونجور، وكابيني كتعني وهي العيادة. Bonjour madame, je voudrais prendre un rendez-vous avec le docteur Pierre, s'il vous plaît. Je voudrais prendre un rendez-vous avec le docteur Pierre, s'il vous plaît. La secrétaire. Oui, monsieur. Quand voulez-vous venir? Quand voulez-vous venir? يعني إمتى بغيتي تجي أو متى تريد أن تأتي. Monsieur Collet. Le plus tôt possible. Le plus tôt possible يعني في أقرب وقت ممكن. La secrétaire. Alors, aujourd'hui à 15h45, cela vous convient? Alors, aujourd'hui à 15h45, cela vous convient? Monsieur Collet. Ce n'est pas possible, un peu plus tard. Ce n'est pas possible, un peu plus tard. Alors يعني إذن aujourd'hui à 15h45 يعني كما كتشوفوا معايا هنا كتقترح عليه هي لوغ مع شي جي وكتقول ليه cela vous convient. cela vous convient اسمعوا معايا cela vous convient كنستعملوها بزاف في المواقف وهي كتعني هل يناسبك، هل يناسبك، واش زعما كيناسبك، ولا كما كنقولوا بالدارجه تاعتنا واش مسلكاك، واش مسلكاك كما كنقولوا بالدارجه المغربيه تاعتنا. هو كيقول لها ce n'est pas possible un peu plus tard يعني لا ما يمكنش، شوفي ليا زعما وقت من بعد، يعني من بعد هذيك 15h45 يعني وقت متاخر على 15h45. et voilà. Alors aujourd'hui à 15h45 cela vous convient? Ce n'est pas possible un peu plus tard. La secrétaire. Pas aujourd'hui, c'est complet. Sinon, lundi à 18h30. Monsieur Collet. Oui, c'est mieux lundi soir. Alors, pas aujourd'hui, c'est complet. يعني قالت ليه نو ماشي اليوم عامر يعني سي كومبلي يعني أو باللغة العربية لقد اكتمل، ليس اليوم لقد اكتمل. Oui, c'est mieux lundi soir. Oui, من الأفضل 2 مساء. يعني هو قبل الاقتراح اللي قالت له هي على 2 à 18h30. Et voilà. La secrétaire. Pas aujourd'hui, c'est complet. Sinon, lundi à 18h30. Monsieur Collet. Oui, c'est mieux lundi soir.
la secrétaire. Vous êtes monsieur? Monsieur Collet. Monsieur Collet. C-O-L-L-E-T. يعني هنا أول مرة ملي كتلاقى مع شي حد كيقولك vous êtes monsieur. سيرتو في الإدارات يعني كيقولك عطيني كنيتك. ça veut dire ملي كيقولك عطيني كنيتك كتقول ليه الكنية وكتقول ليه باغ الحروف. يعني باش يكتب لك سميتك كوريكت يعني ما يخطاش فيها. ولا كنتي هادشي باغ تليفون ولا كنتي في شي اداره يعني ديريكتومون تقدر تعطيهم الهويه ديالك وهما غادي ينقلوا لو نو ديالك كوريكتومون. فوالا هي كتسالو vous êtes monsieur monsieur Collet C-O-L-L-E-T. La secrétaire. Vous avez un dossier chez nous? Monsieur Collet, c'est la première fois que je viens. يعني vous avez un dossier chez nous يعني vous avez un dossier واش عندك ملف عندنا. يعني اي طبيب ملي كتمشي عنده اول مره كيقول لك واش ديجا يعني انك عندنا الملف ديالك عندنا حنا يعني واش اول مره ولا ديجا جيتي. Monsieur Collet كيقولها c'est la première fois que je viens. أول مرة غادي نجي. c'est la première fois. أول مرة que je viens غادي نجي. Et voilà. La secrétaire. Alors, je confirme. Monsieur Collet, rendez-vous le lundi à 18h30 avec le docteur Pierre. Monsieur Collet, merci. يعني هنا لا سيكريتير كتكونفيرمي معاه الرونديفو كتاكد عليه الرونديفو كتكونفيرميه حتى هي عندها كتقول له جو كونفيرم يعني كونفيرميت معاك. Monsieur Collet, rendez-vous à lundi à 18h30 avec le docteur Pierre. هكا حتى هو ينوطي لو رونديفو ديالو وما ينساش كتقول له مسيو كولي يعني عندك رونديفو lundi à 18h30 مع دكتور بيير. Et voilà, هنا كيكون خدا الرونديفو كونفيرما لور اي لا دات اي تو. فوالا لا سيكريتير. Bonne journée monsieur. Bonne journée monsieur. Monsieur Collet. Merci à vous aussi. Merci à vous aussi. هي كتقول ليه نهارك سعيد مسيو سيدي يعني نهارك مبروك. كيقول لها ميرسي ا فوز اوسي يعني شكرا ولك ايضا. غنمشيو دابا الجمل الاساسيه اللي كنت قلت لكم في الاول الفيديو اللي اخذ موعد هكا تقدروا تاخذوا اي موعد بهاد الجمل الاساسيه. نبداو je voudrais prendre rendez-vous avec او je voudrais prendre un rendez-vous avec يعني انا اريد اخذ موعد مع يعني دكتور دونتيست. et voilà je voudrais prendre rendez-vous avec. الجمله الثانيه quand voulez-vous venir. quand voulez-vous venir يعني متى تريد ان تاتي يعني امتى بغيتي تجي. le plus tôt possible. le plus tôt possible يعني في اقرب وقت ممكن يعني اي تمشي بلاصه تاخذ ان رونديفو كتقول له le plus tôt possible يعني في اي اقرب وقت ممكن. cela vous convient. cela vous convient يعني هل يناسبك واش مسلكك واش كيناسبك يعني ماشي غير في الرونديفو مشيتي تاخذ مثلا تشري شي كسوه مشيتي تشري شي حاجه اخرى تقول لك واش هل يناسبك. c'est complet. c'est complet يعني لقد اكتمل او لا الاستمرات او ولا يعني ديجا عامر. vous êtes monsieur. vous êtes monsieur او vous êtes madame او vous êtes mademoiselle. فوالا انت السيد يعني ملي كتعيط شي واحد باغ تليفون او غير اون فاس معاك يقول لك vous êtes monsieur يعني ça veut dire اشنو كنيتك وكيقول لك عطيني كنيتك بالحروف. vous avez un dossier chez nous. vous avez un dossier chez nous يعني هل لديك ملف عندنا يعني واش ديجا انت زعما عندنا. c'est la première fois que je viens. c'est la première fois que je viens هذه هي المرة الأولى لي.
او بالدارجه تاعتنا كنقولوا هذه اول مره غادي نجي، يعني ماشي غير عند الدكتور، تقدر تقولها في اي اداره. سي لا بروميير فوا كو جو فيان. الوغ كتكون هذه نهايه الفيديو. كنتمنى يعجبكم وكنتمنى تستافدوا منه ولو بالقليل. واللي باقي ما التحقش بيا كنقول لكم شاركوا معنا في القناه وضغطوا على جرس هكا باش يوصلكم ديما جديد ان شاء الله. وكنوعدكم بدروس اخرى ان شاء الله. في امان الله، تلاقاو فيديو جديد ان شاء الله.